دمات خوش به يعني براستي جي پر بالكيشه يعني جي پر تشتكي جلكي باشه جو امبيجن اف سردانين دبلوماسي دنابرا ريبريا خوسر وشامده تشي دبن ببيك هلبت اف ججنايا وين وقت ججن بريان هابن جودابونا كوي بالكيش و جرينك هي بتايبتي جبونا كه هر دو تاخان شي مسعود اشرفي از بحثواتكم اسخوازم اشتناس بكم مجنيز و ببينن اتموسفيرا لهر دو تاخان شاوايه خل شاوال بي ججن دنرن كرم بك ملي الان دمتا وحموتا مشافانا جي خوشبه براستي سبي ججنا قرباني جنا هذا ملتاو الحموتا مشافانا واللي خبط كارن روناهي تي في جي ام بيروز ديكن براستي تاخن شيخ مقصود اشرفيين باجاري حاله بجي ناجو داتري باجارين ديترن براستي افچند روجن خلكن الفيداري حاضرتين ججنا قرباني ديكن حاضرتين او مدكارين ججنا قرباني ديكن هم روف دكاره بيجا بكرينا جيلين زاروكانيين عيده هم بكرينا شيرانيين عيده وقالك بيديفين كو جوارا بيويست جبو ججنا قرباني همجي مروفين كو هنا قربانيان سرجي ديكن تايباجي تديت ججنا قربانيه يعني براستي اتموسفيرا كي خوش اللي بدارشي تيجيان كرن بنيزيك بونا ججنا قرباني خوش نهاجي از لسوكا الشيخ مقصوديه شرقي ما لاما تدي هناكي سبها جبروي هناكي لفو تفكر كيما لاما د ساعتين بيج دا ساعات شاش يانجي حفت براستي زحمتي الفيداري لسوكي تشدبا خلق ضد كيفن سوكي بيديفين خا تشتين كوجوارا بيويس جبو ججني او ذكرن الاليه كي دجي مروف دكاره بيجا براستي يعني ايصال ججنا قرباني بطيبات دفيدا ميدا دم اف دما كو براستي قالك بويرين جرينك هاتن قوماندن يكجي مروف دكاره بيجا كو خلكن شيخ مقصود اشرفيه براستي كيف خاشيه كي مزن بكلاجانا كي ايصال ججنا قرباني بيروز ديكن بيشوازي ديكن بتايباتشي كو جرتين كو هاتبون بردان دبشا دويامين دا همجي دبشا يكمين دا براستي اوجي مالباتين وانجي جرتيشي قالك كيف خاش من شخا دوجي براستي ما قالك سردان قالك مالباتين كو جرتي وان هاتبون بردان براستي كو وانجي اني زمان كيف خاشيخا كو ايصال او بشتي كوج زنداني دركتني او دنافا مالباتين خا بزارو كين خوره ججنا قرباني بيروز ديكن براستي مروف دكاره بيجا كو اتموسفيرا كي خوش لطاخن الشيخ مقصود اشرفيه تيجيان كرن بنيسيك بونا ججنا قرباني شخاشي كو تاشي بحثي كري كو شاندايا ريفابريا خوسر و اوجي چند روجدن اوجي نديارا اوجي شخاوي جاره كيدن و بچا پایتخت شامه و جبو چاره سريا گله کولوی دره گله سوريا اوجي شخاجي و بچن اوجي جوينا كي ديتر و لدار خينن بله شخاشي ما بحث كري كو ايروجي وكا حرجر وكا هرججن شخا ايروجي خلكن الشيخ مقصود اشرفي بحمو صازيه نخا ايروجي و سردانا غورستاني شهيد نخا بكن دشافا عيدته و مومان لسر غورن شهيدان و ويخن شخاشي سبها ججنيجي وكا هرجر وكا هرججنشي سبها ججنيجي و سردانا غورن شهيد نخا بكن ودسبيكي و بشهيد نخا ججني بيروز بكن براسي غرمرو بحث بكي همشي ما بحث كري كو مروف دكاره بيجا كو بنر كاتن وبلندبونا نرخ دولار يكسر شي او شي باندورا خالص سر السكان دكا براستي يعني هنا كي مروف دكاره بيجا دفي مليدا يعني خلك الفي داري دمك وداد كافن سكان يعني بي دفين خادكرن براستي ام دبينن كو هنا كي جسالين ديتر يعني باشتر بيا ام دكارن بيجن كو دمكو نرخى دولار كيم دبا يعني براستي اوجي مروف هنا كي دبا الي كارب خلكن كو تشتين خابكرن السكان همشي بهاتنا ججني يعني اوجي يكسر يعني باندورا خا السكان دكاش خا دهجي ام نافا خلكي دبون ام السكابون براستي يعني جوش هبو زحمتي هبو كيرين وفروتانشي هبو يعني هر كس الفيداري هر ضايقك هر مالبتك يعني براستي حاضرتين خا جبو عيدي اما ذكرين خا جبو ججنا قرباني يعني كرن همشي شخا ايروشي روجا وقفه يعني دي صاشي خلكوي داكفا يعني ينكو هنا حاضرتي خانه كيلا شخا ايروشي و بردوام بك و هر كس جبو ججني و حاضرتي خا بك همشي اكثر من جوجي يعني من بحث كريم
کو بتایبەت مالبەتên ku girtiyên wan taybet di cejnê de hatin berdan ew malbet mirov dikare bêje ku cejna wan bûne di cejin him cejna qurbanê him jî cejna ku zarokên xwe yan jî zarokên ku bavê wan zîndana dabûn ew jî yanî derketin wê bi rastî cejna îsal wê cudatir be yanî bi rastî ku me behsê kirê jî yanî gelek bûyerên girîng gelek bûyerên balkêş bûyerên xweş bûn ku îsal derketin pêş ji bo hemû ku miletê li Sûriyê him jî yên taxê Şêx Mexsûd Eşrefiyê him jî yên Bakur Rojhilatê Sûriyê ji xwe girtiyên ku hatine berdan gelekî diwan de him ji bajarê Hesekê bûn him ji Qamişlo bûn him ji Kobanê bûn ew jî ji xwe îro gihîştin malbata xwe bi rastî jî yanî ev cejin kêfxweşiyekî mezin xiste nava dilê her kesî bi rastî yanî cihê kêfxweşiyê ku îsal cejna qurbanê bi kêfxweşiyekî gelekî mezin bi hêviyeke mezin derket pêş him jî koçberên Efrînê duh jî me gelek nêrîn jî girtin bi rastî xelkên Efrînê jî ew jî bi hêvîne ku ev cejin bibe cejna hêviyê bibe cejna vegerekê li ser ax û welatê xwe bi rastî jî ku ew jî bi hêvîne ku cejnekî din ew jî vegerin cih û warê xwe her kes bi hêviye ev civînên kontêner derxistin ev danûstandina di navbera rêveberiya Xweser û desthilata Şamê ve têne kirin bi rastî her kes li bendê her kes bi hêviye ku êdî çareseriyek di hindir Sûriyê bi giştî were dayîn êdî her koçberek vegere cih û warê xwe her girtiyek di zîndanê de derkeve serbest bibe her kes vegere cem malbata xwe bi rastî ez dikarim bêjim ku atmosfêra cejna qurbanê li taxên Şêx Mexsûd Eşrefiyê bi rastî bi vî awayî derbas dibe ji xwe jî ku min goçî wê îşev li ser gorên şehîdan tam mirov dikare bêje saet heftan de wê mûm werin vêxistin ji xwe jî di sibeha cejnê de jî wê serdanê gorên şehîdan werin kirin ji xwe jî em ê li vê derê biriya nûçeyên xwe biriya weşana zindî em ê atmosfêra cejnê ji we re parve bikin. بله نوچگان me Jacqueline Brimo gelekî spas malata ava gote eva gahî bi me re parve kirin di bawayekî zindî ji taxa Şêx Mexsûd ya bajarê Helebê gel me hazir bû saet xweş.